له الحكم وإليه ترجعون۔ شمئے رجوع اللہ طرفا کنگ بیت، انچو کہ عرض کرت، رجوع کنائینگ بیت، شمارا برترینگ بیت و ہمائی جندے واسطہ حکم، قانون، نظام، جہان دارگ، پروشگ، آبادی، بربادی، جنگ، امن، مرض، صحت، سلامتی، ہمائی۔ ادا نوں شما وترا مزنیں چے و چے خیال کنیت؟ قل ارأیتم، او پیغمبر صلی اللہ علیہ وسلم، شر بگوش، ہمے کہ تئی دیما انت، تئی خبرا اشکننت، بلے یک پیمے تئی دشمنی ءِ جارا جننت، شر بگوش، ان جعل الله عليكم الليل سرمدا الى يوم القيامة، اگر اللہ رب العزت شپا و آئی تہاریا پہ شما دراجکش بکنت تا قیامت روچا، روچ کہ شپ بوت، پدا دوبارہ دگہ روچے در مئیت، ہمے پیم یک شل و یک کجا شپ بداریت، بداریت تا قیامت روچا۔ نو اے بگوشت کہ من الہ غیر اللہ یأتیکم بضیاء، بغیر اللہ ذات گڑا کئے انت ہما معبود کہ پہ شما روشنی بیاری، تہاری شمیگا روشن بکن۔ شما اگر گوشید ما، ما ہم اللہ ہی گے۔ اگر کاریت اللہ ہی کاریت، انسان وسے ہبرے نہیں۔ اگر شما گوشید کہ دنیا مصنوعی ماہ جوڑ کنت و مصنوعی روچ جوڑ کنت، اے تا ہما وقتی کہ اللہ آئینا فرصت بدنت، ہمے کارے کنگے موہ و فرصتش بدنت۔ و اگر فرصتی نہ داتنت، ہما ماہی و روچے و استالے کہ آئی جوڑ کننت و خلائے اللہ، خلائے تہا یلئی دینت کہ بلی جہان روشنائی بی، اللہ فرشتہ یک کسانکیں دستکاری بکننت، آ ہم اللہ حکم خلاص۔ یعنی اگر خدا کرت اے کارا را کہ شپ دراج کش کت تا قیامت، گڑا بگو کئے پہ شما روچ کاری، روشنی کاری؟ کسی ہا؟ افلا تسمعون، نشکنت شما اللہ کلام و گپا کہ اللہ شمارا چی گوشگا؟ یا بگوشش، ارأیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الی یوم القیامہ۔ اگر اللہ ذات روچارا گناہی رژن و روشنیا یک شرح بلی تا قیامت روچا، نہ دگہ شپی بیئے، نہ دگہ ساہگی و نہ دگہ تبدیلی و مٹی، گڑا چی کنیت شما؟ نو اللہ پاکا روچارا دراج کش، شپ بوگا نیشتی۔ نو شما بارے بگوشیت کہ بغیر اللہ ذاتا بیت یک انچیں کسے کہ یأتیکم بلیل تسکنون فیہ، ہست انچینے کہ پہ شما شپے بیاریت کہ شپے اے وشیں، وشتامیں، براہداریں اے تہاری پہ شما سکون و آرام و سلامتی یک سببی جوڑ بہ بیت۔ گڑا دگہ کسے اے نوبتا اے کارا کرت کن؟ ہست انچیں چیزے؟ گڑا افلا تبصرون، نوں کہ نی، گڑا شما چم کوراں، شما نہ گندت کہ اے پیغمبر کہ چہ اللہ گورا خبر کنگا ایں، اے شمئے گورا اللہ قاصد ایں، گڑا اشی خبرانی نہ منگ و گوں اشی جیڑگ و جنگ و دعوا کنگ و پیڑایگ پہ شما تباہی ایں و بغیر تباہی پہ شما دگہ ہچ چیزے گون نہ ایں۔ اے حال انت اللہ۔ گڑا نوں چہ صورت حال، نوں حالت چی انت؟ و پہ نمونہ عجیب انت اللہ شان، پیشندگان انسانان انکہ پادرا نہ بوتہ و نہ دیستگش دنیا۔ بلے نوں الحمدللہ دنیا کنڈ و کنار درا ظاہراں۔ نوں اے اسکندناوی ممالکانی تہا انچیں ہستن کہ شپ سک دراج انت۔ 24 ساعت ءِ تہا کسانکیں روچی باریں بی یا نہ بی، شپ انت کہ شپ انت۔ بلے پدا ہم یک ٹیمے روچی در کئے۔ و انچیں نوبتی پدا کئیت کہ روچ انت کہ روچ انت، شپی پدا نئے۔ بلے پدا ہم یک نوبتی شپی کئیت۔ و اے دگہ روشنائی یعنی انتظام ہم اللہ کرتگ، اگر شپ کہ دراج بنت۔ اے برق و اے روشنی و اے تمام انتظام اللہ جوڑ کرتگیں و پیدا کرتگیں۔ انسان کمال نہ، انسان وسائل کہ اللہ آئی دستا داتگا، آئی دسترستا ہمیں قدریں کہ اللہ اے داتگیں اسباب و اوزاراں کار بگیر تو وتی کارش۔ بلے نوں کہ حقیقت حال اشیں پہ کل دنیایا، ومن رحمته، چہ اللہ رحمت و مہربانی آن انت کہ جعل لکم اللیل والنہار، پہ شما شپ و روچ نظامی جوڑی کرتا۔ 24 ساعت شپ و روچ۔ عقل دا انسان را کہ تو اے وقتا ہنچو بہر کن کہ تو بزانے کہ اے شپ و روچ وقت تا چنکہ شتا، چنکہ دگہ ہا۔ ساعت و دقیقہ و دمان و قطرہ جوڑ بوت۔ اے قطرہ در اصل ہما قطرہ ایں عربی، دمان و قطرہ۔ خیر۔